hortan iyo aniga waa ogtahay xaaladeeda saaxiibkayna waa tahay wax badan waa isla joognay wax badan waa soo wada marnay waad ogtahay intaas oo sano wax ma guursanin waana kaaga sheekeeyey hadda ka hor gabar ardaydii ka mid ahayd inaan shukaansaday ay u xujeyso i tiri inaan dhaqaalo lahayn maba rababa mana shukaansaa inaha lacag haddaad haysan canjeerada hooyadaa cune ana inaad shukaansaa inta igeehe aa leedahay qalbigeyga inta igeehe aa mar kasta ka dhex yeerayso waa ku fikiray marka waxaan siri inta igeehe inta lagu dhihi lahay warniyo ganacsi gal wax un samey waa ogtaha ganacsiga meesha ugu hooseysaan ka bilaabay ilaahayna waa kuu barakey waaha xalwaa soo gaday suuqa kusoo gaday waa ogtahay biyaan qasi jiray biyihii iyo wixii iyo wixii aan helo waa aruuriyey waa aruuriyey waa aruuriyey baahashii waa isgaartay hadda heerka hadda aan joogay iyo alxamdulilah hadda maraakiib baa kuu socota warma hadda waa alxamdulilah laakiin waxaa xun nin weyno intaa la eg oon xaas iyo waxba guursanay may horta ilaahaa baxsha maaragta xaaskan iyo waxaan iyo awlaadaba kulli horta allaa baxsha sax waay laakiin wax walba waxaa la yidhi awal minan bacdi maal sax horta rutaa waay horta waa fiicnaad inaad marka hore minan hesho laakiin wixii ilaahay soo qadaray lama dhaafi karo waa run may fahan guur haddaad u dhallinyarta hantina waa u haysataa alxamdulilah ma garata alxamdulilah horta waa runtaahoo ilaahay horta wuxuu keena alxamdulilah la yidhahdaa marka waa wax badanaan horta inaan kaala tashtana waa rabay adaa saaxiibkay ah waana ogtaha in xogteeda kuu sheegi maayo waxaan ahay nin gooshoo ganacsiga adduunyada ku maqnaa guyaal badan daniyaalka lacagtiyo dunyada ka hodano garibaati xirano runtii gaaray heer sare nimcaddaas guddoontiyo galladiiyo barwaaqada aan gurayn weligeed guul ah isiiyo ii buuxshay gacantee mar haddaan guri fillaa iyo gaari dheera leeyahay waxaan doonayaa gabar aan suuqa gelino gaawaxoorna loo shubin gaadadiyo naasahana oo jubeeto gelino aan la gacan togaaleen haddii aan gugeediyo sifaheeda guudnimo astaamaha u gaarka aan gabadhaasi sheegana bal si aad ku garato guruubaha hablaha kacay yaa laga dhex goobaa guga dhow 16 yay ka sii gudbaysaa gaabnina umay dhalan kuma seexan gaajo gurigoodu waa hodan maariin garaara leh oo guduudan weeyaan gool aad u naaxdiyo maaha caata soo godan jirku waa degtiran yahay gaar ahaan astaan kale ku garto ilkaha sare qad yaraan go'ayn iyo guudkay dabar ku leedahay goorta aad la kulantana waa mid gaax jacayl iyo xusuusaan go'ayn abid qalbigaaga gelisood guntin ubaxa siisa hadda ma garad si fiican si fiican nuuca aan kuu sheegay waxawaaye nuucaas oo keliyaan jeclaani waa dooqaygi wax kale maahe dooqaygaa saasa intaas usana waxaan u guursan waaye oon usugaayo waxaan islahay wax dooqaaga ah oo nuucaas aad hesh aniga nuucaasaa jeclaa dooqayga nuucaas waa kuu sheega waa kuu tilmaamay saaxiibkay ata haddii lacala aad meel wax ku ogtahay horta waran kuu haya haye ilaahay horta meel wax ku og haye horta dooqaagu ma xuma qofka aad tilmaantay horta ilaahaa ku sii kara sax waay laakiin waxaad cabirtay gabdha tii ugu quruxda badnayd oo ilahay quruxsiiyaa tilmaantay waa sax kowdhe hadda ka hore maxaa la talinaya wiilkayga yaa wuxuu guri aabe inaan guursadaan rabaa haye markaasaan aabe ma guursan rabtaa haa ha guursan lama dhihi karo waaba iga farxiya mogta sax waay aabe waxaan ku idhi guur haddaad damcado guur haddaad damcdo garaadkaagu ku siiyo gabdhaha waa la xushaa iska guursana maaha ma raba inay gaabanta ma raba inay galabo dheerta ma raba goomarmaar la nacay ma raba gaanjiba afweyn ma rabo garoor fara ka dhuuq maasha allah markaasa macnaha iska fiiri camal waaye mogta nuucaa dalbato horta waa nuuc fiican laakiin miyi iyo magaalo waaye gabdhuhu marka haye miyi iyo magaalo waaye gabdhuhu haye ma garat miyi iyo magaalo hadday yihiin dooqaagu ma miyiga amise waa magaalada horta wallaahi su-aal khatara horta i weydiisay horta miyigii marka la yidhaha dhaqankii iyo adduunyadii iyo wixii oo dhanay taqaanaa laakiin anigana waa ogtahay magaala wax ku bartay nin wax soo bartay oo cilmi bartay oo saasaan ahay hadda miyi uma noqon kariye waxaa fiican horta magaalale inay ii noqoto oo hadda le kow qof hadda kow ila tababaraayo inay qof reer magaalo magaalka joogo oo wax taqaano cilmi taqaanaa ii fiican
مساساسي مفعنا ما صح وانت وانت ولو بهميجن ولو بهني ادو دوقا كعيار وحل له مقالها هاتو اقولنا هلا هاتو هل حب الله يقول حجين هي سداد وقال ان كان حسبت العقل هنقط ايدين ما هي العقت ايو تاس ايو لبي كلا تهي وقبضوا حيك في عنتها انا ادق دقاله ليدا وحي وباهتو ادي اسي كرتي واصح واصح لكن ايدنا العق يلت اني انا العق يش والله بدل عاوز بحان تبرا بايماني امر مركان سيون اداه ساعس لغا بلاو غرو كبخين ايدن حي ليدا ساعس لغا بلاو دريشتها فرن ها مرك وحا ديده اني كولا متر ست اي كولا جين ست اني خوغا اسكا نورمال تهيان جعله وحفي عن الله عنت نوقي كودي ما انت ان ما دي القضيه مسنا كولا قضيه ما أنتوا أسلق ذينا لبذينا. أسلق ذينا. ها مال على مشج عشان وأذينا. وصح. مركا. شاكرنا والنصي سعنا يسأله إذن كيس. ورأي في عن. أرتى هل حب أنا ذي وقته. هي. وحي في عن وأقول شاكو إلها في مكو. صح وال. يا. إلهي أنا توفج. لكن س بالمركان مسكح لك الشقي. عاوة يهبين تام بالمركان مسكح لك الشقي. ها. وحن نصب ضحية وحي في عن. هذا جاء قلبي قادو حالي كجلسة. ها. كبر يرو إسقلي وأحسوس طي بري. توكلوا وحنا حس درس عن هانجرن أو موفد هذا ودوبي جرت دا عدا أو قرحة بنت موف ما يدوب تاني موف يدوبي جرت معناها محسوس سانقلا النقطة محسوس سانقلا في عنتا واقف في عوا واقف في غير سايوا ميت كله إسلام قايل بير ليلة أي ده شيء عرب بير كبر فود لواي ريس سيئت لكن واقايل بنت بسم الله كوبي وراء رام قال تاس عندنا وان نقط ما حد كل مركب ملا جور سدي هي اللي مجور سن يا أوكي يا أوكي مجرم نقطة مركب واحد سينا سأفر لما تنزل عدو وررت أفر لا تسعة شيء جاي ستمان حتى واقف سكرة هاي وهو أسل الجوجنا شلي يدرعنا متجن مقايدي حوا مقايد اسمر كان تجنو دودا قلينا فرد كدرة قل هذا إسلام مركي وحوا هذا كان إسلام مركي ويجي كلاية له سال لو كفي عن تأذو حاك في عن تأذو حان كلام هنا هدي له هذا لنا عاس ما أغان وحكى له كوصاب حوا أرد جامع ديد مركان لما يستي وحان قال السياسة ماشي ادو قد قنعسي وحكا قش هذه السياسة دا سياسة دا انقلع سياسة دا انواع دبال سياسة دا انا كواش هذا ملحي قارك هل مدو ملع فرطن سنة مقهر ارك حوالي لك تاو هلا يابي ارك وحاسا لا يابي مايو انا قابو مدحي قارك فيري ايه مجدا بدار بهل يراها قشي وحاق قلي فكر ايه العق ايه قنعسي انت فكراي بس وكاسا وكاسا هاواي ماذا حان احيرا تروكا كجرتو هذا افرق هو انت اقول مولونو افرق هذي انن حيرا دا اركتت اما بذارة وقاريها اما ولا حو قاريها العقتة بذنواك انت بذارة دا اركتو العق بذناك انت ويا العقتة دا اسكا يرين ان نطيبا نوئي ماها سيلي يرا مي هاي يرين لك هدا دي او العق ايوه دين غطو وحواي ها انت وحقوراي فرالك وحي واكينا مفامي اذي بذارة مرك بذارة وحواي كوفيا وطال وابا الحيرا هذا نن حيرنا أركين نن حير هدارة دياس برا لأم ليسا بدارة كجت مش ما قا حير هاد أصاحب ضائع مش والود يوجي هذا أنا قم بقول حنس له قف كأنه أصلاح حير حيره حاسب كأنه هو شيء اللي ألعبتها كجت صاحب ضائع لو حيري أنا هالمال نكوب ولا منا أنت حيرنا أيقون حير أيك كان دت حيرنا أيك دت ملا أيك كان تمال هذا نوجو غير تماله لفتي كوفيا متاهي أما لي ملا ياه أنا والو ملا كوفيد سكديك هذه كوفيد تاندك أوكي ما ها حيرنا ياشكو مجرت كوف ايوه ساعه برت وي قوس لسي هوش انا واحد مينا ايوه يا هدا حقيتكنا هدا ما انت والله حيرت مسكادنا حيرتها قبوب دل كان سومالي دبعدي سوا في عنتها مكت ها اد وخروح بس ورمي محاكينا يا في عنتها مر هدي اولادي اي وخي دمادي او دولتي كوميل غار لغا بخي او دولت رسميه لا هلي وحا واي ميل كاست وارت هدا هبينكي الا واي كبرنا لاب اسك شده ما مغال صح وا هدا حلي او كلي افر ساعه شن ساعه aan waxaan kasoo tagay bondheer sax kadib aan soo baxay xamarweyna imid waa kasi tagay waa bariyan tagay waa kasoo noqday xamar jajab aan kasoo noqday sax waa waxa keenay nabada keenayso nabada keenay ha marka ilaahay horta nabada aan la maday meesha rumna aad inaahay barkan doono iyo maqaayda rumna ka qadeeyneena horta guriga kama gaarno maanta guriga qadaha laga sameeyo adna hadheen anuguna dhimaa ani guriga maqaaydan tagayna waxa joogo shaqala leh wax ii sameeyay xaas ma joogo adaa xoga iga fiican marka maqaayda tagayna ma keenay way ayi waya nabada ayi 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 hayna keenay ورياي ورا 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 ورا
لكن حال كذا ور أنك هذا مرك قاريك سو دقيس سيجيت كذا أنكرت كورن سيجيت ستايل كأنكرت ستايل سيجيت أنا كم ما بين أركين والله الكعسة يا أنا كم بكو أركين بقى أنا كم بس يس عدي ما بكو سيح مستعجل أنا كوكرت أنا كوكرت أنا كوكرت ورك حاله بالك عن إيران نسوي شو شيء قرأت قالها قرأت قصة أي أركين زي ويا أبا ما بكو حمس لما هذا وحبر شديد لما لكن وحبا كور هي هو بدنا هذا الباكن دمبيني سوى الداديو بس شلون بدي أشروي سوى الدادي بيريهين هذا الباكن دمبيني ما شاء الله بركة هرت اللامبر كيقر شاكنا وحبا دموان روح دونتا إن شاء الله شاكنا وحبا دمن وانا روح دونتا روح دونتا إيش هرمود بيا تلفوكا ها ولا هو هرمود ها الله الله هي فروشن شن هي صدق يلا باتن صدق يلا باتن صدني صدح صدني صدح تطبيه طبعاً انت عم يقايسا عيني واصح انا منكي جوا شن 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 سديد شن شن سديد كوقري طبعاً طبعاً يتضرب كوقري انا كوقري ما يمن سن وبس قيني اني احبر شيء دبقي على نفسك وشن شن سديد والله دقيقة بوا شن شن سديد طبعاً طبعاً هذا هو السؤال وحا دستيدنا وا دسمايا وحا قستيدنا وا قسمايا مرك فضلنا قسل قف
كان يقول لي رجلي قرن بس حالي واحد قال حدا هاي حالي واحد قال انت حدا هاي حالي واحد قال حالي واحد هيا بالورن في عن هيا عفمت إله مان شنشن يا حيت يا عدي قبل مسلسيه إلا أنت واكل اللي بيسخر حالات جرتي قبل حرق قبل أو مثل كذا اللي هلك كان أدعى الحق بدعي ور ما جريه هيا ملاسك آه على أساس هيا وحاس مجران هاي إسكي كيف بدلي وح بدنا إسكي بدلي هيا وحا إسكي بدلي أنا مصير سنة ما أشيغا وما يأ أشيغا وشاكت بسوايده فيري ها وحا اسكي كي بدل هيا وحيا وبدنا اسكي بدل قرتي نينك رجع هورتا نفسي يا هاي املانا هيا يا نفسي نفسي يا هاي هيا نفسي يا هاي انكو شيغا ها ويلا هاد كورا اس شو كان سنه هيا واو هو هاي مركا نيم الما هيركا ومعناها هويدو هوي عن جيرما هيسا دهايا هيا ايو ها واغر ساس درتي دان كو فوغي اوفات ها هيا حد النفسي يا هايو ها ويل كي ان ربي ان معناها ان كو دغو وان ان اسغور سنني وحو بي كاني حبين يا مال مومل وصو هيا غورغي بي انو كو سو هرسن هيا او نو سو هوينين مر ولبا بناك لو كدب اردويا هيا إنها مولاية كما كمية عادية ما إنها مولاية كما كمية عادية ما أقان نسوي أكل ويا برها الأولى وقعلي عبد جعفو بل إلا التليب الأولى وقعلي محان سمي يعني كاس آمين محان بصوبيا ما حدو أنا إيه كان إنا ناقو إلو قوسد ما بي إلو قوس كري آمينو هاي هرت الله أكوا يا الله مصير ورمساري ما هي قتك إيه كاني هاي أنكوا أبنان قوبة نيل مبربارة هي المؤكتة ها قبلها نلع عيار وحاد هذا حكود واقرت نين كان كوغو سينين اوركا وكاغي سعياره تو كوار قبل كوغو يدي صح وا سلام انتهي صاحبي سجلنا روب واي صومالي اور ايديل ايا تشعل سلامتاه نين كان كوغو سينين لابتو وكاغي سعياره لي موكتا اه سو حسسني وها واي ماركا عذرك اديك كو هايو وهو كبل لا جعيل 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 كان وحو ضلا مصير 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 لو وحو ضلا نفسي نفسي وصح ها قفاد بلن كقاد دمك هوري بلن كمقاد كقاد ديات اوغا بحضي وارمتا نفسي اكوراد سهايو وكسي لها ما فهمتي جعايل كنا واميشي سي نفسي قنا واميشي سي واقر ربيتال كنا واميشي سي انتا صونا وحدا وقوه ما تقال عربتا وحكما ماذا كل شيء يرجع الى اصله وحو البع وحي قدما ماذا اصل كوهي عنقي ادمك هوري شكان ستي اي اد كن عدي هو عنجيله الى نكو اها مايو ما انت دوي فوقت اها مايو صح وركو يسبدل لي موكشنت نفسي هو عجيب كي سو لي هي هرت اسي يعفي ده ما اسي يوتغا اسي يعفي لي له حدادن دي هي واخ كو اغاغايو ما جيران هان ان هروب لهين واي هان ان هروب لهين انا يا سبق ما لو قاتاي بيو ميا الا ويلي انه هروب يارت واي موكشنت نفسي هو عجيب انت وسن ساس كلا بر انت وسن كادغي افرت نك لا لا وارو عفي وحكروا الا كان موجود الهي يا بريسا الله لا اله الا هو يهنوني سد كي وجعله نك وجعله رغو دم كان دورت الهي هو كما هلين اهلا وسهلا ما بقى يسمي انا اني اسيق قف كلا ما بقى يسمي كرنبه اني قف كلا ما ابدا ما بك يلي كريب انت ما يها كي يلي لكن haddaan nin raga tiraaho irida kama bixi kirtid iyo aad ag joogaysa ee sidaa yeelaysa ka qaada ma kaare yeli maayo waxa la rabaa si deganaana oo macquul ah oo wax ka dhaadhici marka isku kaansay seen qaabka wax u dhameeyaysin waa ka dhaadhicisay ka dhaadhic iska sheeg ma haddaan ma arko jinni aad ku soo dagaalaysaa jinni inuu kugu dagaalo ma rabeen nafsi yaa saas kugu leh saas kugu leh saas saas ku waraqay kan nafo hadda waxa way adiga sidaa la hees mashquulinin waagash raadiye dhageyso markaad wax xusuusato ninka barnaamijkiisa xusuusato raadiyaha dhageyso telefishinka la daaro fiirso ayari hadii naga ka taqiinni samayso adiga dhanba is mashquul yahay iska dhigin qof oo saas loo kale ah haba iska dhigin ba sanbir adiga faraxa lagu yiqaana faraxaad inaad wadaa raba saad ku dhalin kartaa ku dhalin saal raba way iska waa ka baxa fikirku waa ka baxa wax walba up to date ku noqonayaan
وافهمت السوما حتى عياري سال لازم بوجهته ما إلوني لا حد دا سكوت ده أنا كين كرام ولا أنا هونا بيري سكوت ده هذا ما كواي لا أنت يا إيه كان واو يعني عيارة أدو في عنا لا نقيم وقتا بيري ذا وهو حيا بالواي بيري وامو أو وام كتيم ذي حمرنا الجيلي وعياله عن وصو قادني نيجيريا سمن سمن كوكي أفريقيا عن وصو قادني كم ده هذا عيارته أدو في عن أول نفوذ الواي مش قد أي كتاه هذا نعم هاي كاينة ها وكاينة هاي ساكع هاسوي I'm not a bad man, I'm not a bad man.